اے وے، اے نال آلا میݙے او گݙیاں ٻدھدا پئے، ہݨ اساں گݙیاں انشاءاللہ شروع کریندے پئے۔ تے موسم اڄ ٻہوں ٹھڈا موسم ہے، اڄ بدل چھائے ہوئے، اڄ گرمی تاں تھیسی نہیں۔ تے اے سارے اساں اڄ ٻنھݨے نے، اڄ ایندی ٻنھائی کریندے پئے ہیں۔ اے تلاں دی اڄ ٻنھائی شروع کریندے ہیں۔ اس سائیڈ تے چاولاں دی فصل ہے، ٻہوں بہترین خوبصورت لڳدی کھڑی چاولاں دی فصل جی۔ السلام علیکم ویور، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ساجد بلوچ آفیشل، میں ہاں ساجد حسین۔ امید کرینداں سارے دوست احباب خیر خیریت۔ دوستو، اساں اڄ ہک دفعہ وت تلیں پہنچ ڳئے تے تل اساں کپ چھوڑن ترائے کیارے، تقریباً ہک کلہ ہے تے ادھا کلہ کپ چھوڑا سے، سارے کپے پئن۔ تے اڄ انہاں کوں ٻنھدے چھوٹے چھوٹے گݙیاں ٻنھسوں تے تہاکوں ݙکھیسوں ٻنھدا وی۔ ولا انہاں کوں کھڑا کرݨا ہے، یعنی کہ آپت انہاں کوں ملا کے کھڑا کر کے کھڑا ݙیوݨا ہے۔ تے اس سائیڈ تے ݙیہدے پئے فصل چاولاں دی جیڑھی ہے تیار ہے۔ تے امید کرینداں سارے دوست احباب خیر خیریت ہوسو۔ تے اڄ دا ولاگ ٻہوں ہی اچھا تھیوݨ والا ہے۔ ویڈیو کوں آخر تائیں لازمی ݙیکھݨا ہے، کیونکہ بہترین اڄ موسم ہے، اتے بدل چھائے ہوئے ہیں، ٹھڈا موسم ہے اڄ۔ تے اڄ تلاں کوں ٻنھدے پئے ہیں، تہاکوں ݙکھیسوں ٻنھدا وی ولا۔ اے وے، اے نال آلا میݙے او گݙیاں ٻدھدا پئے، ہݨ اساں گݙیاں انشاءاللہ شروع کریندے پئے۔ تے موسم اڄ ٻہوں ٹھڈا موسم ہے، اڄ بدل چھائے ہوئے، اڄ گرمی تاں تھیسی نہیں۔ تے اے سارے اساں اڄ ٻنھݨے نے، اڄ ایندی ٻنھائی کریندے پئے ہیں۔ اے تلاں دی اڄ ٻنھائی شروع کریندے ہیں۔ اس سائیڈ تے چاولاں دی فصل ہے، ٻہوں بہترین خوبصورت لڳدی کھڑی چاولاں دی فصل جی۔ تساں ݙیہدے پئے وے اساں اے تلاں نے گݙیاں ٻنھ چھوڑیاں، انہاں کوں آپت تے ملا کے کھڑا ݙتا سے۔ او میݙے نال آلا بندہ بلال ٻنھدا ودا گݙیاں۔ تے اے اساں ٻنھ چھوڑے، انہاں کوں آپت تے ہک ٻئے نال کھڑا ݙتا سے تاکہ بارش آوے تلے ڈھہہ ونڄے۔ انہاں کوں ہوا ہی لڳدی کھڑی رہندی، سکدے کھڑے ہیں، اگر اتوں بارش آوے تاں تلے ڈھہہ ویندی ہے، یعنی کہ گر ویندی بارش دے اتوں۔ تے انہاں گݙیاں نال ولا اگر تریشر لاوݨے ہوسی تاں ایویں گݙیاں چا چا تریشر سٹیسن ویندے۔ تے اگر چھنڈکݨے ہوسن تاں وت ہک ہک گݙی نپ کے چھنڈکݨے پوندن۔ اے سارے اساں اے گپے لا ݙتن۔ ایں پاسے سارے لڳے کھڑن گپے۔ اس کیارے وی گݙیاں ٻدھیاں پئین لاوݨ۔ انہوں بلال اے ٻنھدا ودا۔ ویور، اے پروسیس ݙیکھو، اے گݙیاں کھڑاوݨ دا۔ اے اس طریقے کھڑائے نے۔ ایندے اتے پھلی ہوندی ہے، جیلے سکدی ہے نا، ایندا منہ کھل ویندا ہے، تاکہ ایندا منہ اتا ہوسی، کرسی نہیں۔ تے انہاں کوں آپت تے ہک ٻئے نال کھڑائیندے پئے، اورلی سائیڈ کوں لائی سائیڈ کوں۔ اے بارش دے وچ پاݨی تلے ڈھہہ ویندا انہاں نال۔ تے اے گݙیاں اس سائیڈ تے کھڑائیندے نے تاکہ او اوندا پھل کرے نہیں۔ جیلے ایندا منہ کھلدا نا، پھل تلے کر ویندا، اگر تلے پئے رہندے۔ اے کھڑے رہندے، چا کے ولا دستی تریشر آلی بندہ سٹیندا ویندا رہندا۔ گھنا، گھنا۔ ایں گݙیاں رکھݨے۔ اس سائیڈ تے میں کھڑی کر رہا کہ ساریاں۔ اے بلال ٻنھدا ودا ہے۔ ہݨ اتھاں کھڑے کریندے پئے۔